واسطے، میݙا روزہ میݙے اللہ واسطے۔ قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین۔ التحیات تے جیڑھے ویلے ٻیٹھے ہوندے ہیں، آہدے ٻیٹھے ہوندے ہیں، التحیات للہ والصلوات للہ والطیبات للہ۔ اللہ دے جیڑھا کم کریں، جیڑھا عمل کریں، تیݙا عمل سوہݨا تاں بݨسی جݙاں نیت ہووے کہ میݙا اے عمل اللہ دی رضا واسطے۔ کیندی رضا واسطے؟ وݙے وݙے لوگ ہن شودے، عمل کر کر کے اللہ دے ہاں ککھ وزن کائنی۔ کیوں؟ جوان حاجی سعودی توں ول چھٹی تے آیا ودے، خرید کیتی اس۔ کریندے رہندن نا سعودی دبئی والے خرید، کانڈھے ݙیندے نی باقاعدہ۔ خرید دا کانڈھا۔ تے جنہیں دا حق آ خرید دا، انہیں کوں پولہا 2 وگھے پولہا ٻنے تے ٻلھائے نے، تے اپݨی برادری دا جیڑھا کوڑیل جوان آ، اوکوں سوٹا ݙے کے اڳوں کھڑائے نے۔ ول کھادی اے خرید سارے بے نمازیں، کھادی اے سارے ایندے سنگتیں۔ ناں نکلدا پیا، چلدی پئی اے خرید۔ جیڑھے مستحق ہن او ٻنے تے ٻیٹھن۔ میݙو ݙیکھ ذرا، دیگر the time تھئے، ول سارے خرید ونڈݨ جیں کوں سݙے، سݨاؤ کیا بݨیا؟ انہاں کہ جیڑھے جیڑھے چاول بچدے ہن نا، اساں او پلیٹاں ہکے ٹب وچ سٹیندے آئے ہیں، ترائے چار ٹب تھئے لاتھن، آہدے سݙ آؤ فقیراں کوں۔ سݙ آؤ، سݙ آؤ فقیراں کوں۔ اللہ دے جیڑھی خرید کیتی ہے نا، بس چھڑی خرید ہی کیتی ہے، ایندے وچ اساں تیݙے اتے راضی کائنسے ہوئے، نہ کڈھیا وی، نہ کڈھیا وی۔ تے جیڑھے خرید دے مستحق ہن، سارا ݙینہہ گرمی وچ ماری ہئی، تے لوکیں دے جوٹھے تے بچت انہاں کوں شاپراں وچ پا ݙتی ہئی۔ اللہ دے ایکوں خرید نہیں آہدے۔ ایکوں خرید نہیں آہدے۔ نماز پڑھ، خیرات کر، حج کر، لبیک آکھ، عمرہ کر، سبیلاں چلا، لیکن نیت اے بݨا کہ عرشاں والا رب راضی تھی۔ جݙاں میݙے آلی تیکوں نیت ہی کائنی تے میں تیکوں ثواب کیویں ݙیساں؟ تیݙا جلے چکر ہی ٻیا ہے، ساکوں تاں تیں یاد ہی کائنی کیتا۔ خیرات تیݙی ایویں چلدی پئی ہے جو کیا ہی بات ہے۔ کانڈھے ہن باقاعدہ، روٹی سالن ہے، چاوا کیا ہے سئیں، حضرت دی خرید ہے، خان صاحب خرید کریندے پئے۔ تے جیڑھے مستحق ہن، نال دی ہمسائی بیچاری، او بیوہ ہے تے او اپݨے یتیم دھیریں کوں پرنا نہیں سڳی، ایکوں ہی پتہ ہے، ایکوں ہی پتہ ہے۔ اے بلکہ ہتھو اے تبصرے کریندے ٻیٹھا، بھئی ݙٹھے وے، اے اتنا غریب ہن، شودے دے گھر کھاوݨ دی کشش کائنی۔ تے ساݙے اتے اللہ دی رحمت ہے، تے اللہ نے تیرے کنے پچھݨا۔ وݙی خیرات ہی ہائی، کہیں غریب دے گھروں کہیں دی دھی بھیݨ دی شادی کرا چھوڑیا۔ خیرات وݙی اے ہئی کہ سڄے ہتھ نال خیرات کریں ہا، کھٻے ہتھ کوں پتہ نہ لڳے ہا۔ خیرات تے نیکی دا عمل اے ہا کہ توں جیویں گوشت تے روسٹ کھا کے ستیں، تیݙا ہمسایہ بکھا نہ سمے ہا۔ تیکوں پیسہ اللہ کت واسطے ݙتے؟ ایں واسطے ݙتے جو جمع کیتی رکھ تے آکڑ کیتی رکھ؟ نہیں۔ اللہ دے عمل کر، پہلی گزارش۔ ݙوجھی، جیڑھا عمل نہ کرے نہیں بچ سڳدا۔ تریجھی، عمل کر بھاویں تھوڑا کیوں نہ ہووے، لیکن ہووے سوہݨا۔ ہووے سوہݨا۔ تلونگڑیاں ونڈ چا، ونڈ ساݙے ناں جا۔ 40 دیگ پکاویں، ساݙا اوندے اچ حصہ نہ ہووے تے توں ڄاݨ تیرا کم ڄاݨ، چھڑیاں دیگاں ہی نہیں۔ ساݙا کوئی عمل دخل کائے نہیں۔ اللہ دے جیڑھا کم وی کر، قرآن کریم اچ اللہ نے گواہی ݙتی ہے، حضرت عمران دی گھر والی، سورت آل عمران، سورت آل عمران، حضرت عمران دی گھر والی، اماں مریم دی اماں، حضرت مریم دی اماں، عیسیٰ علیہ السلام دی نانی سمجھو، نانی، اماں مریم دی اماں تے عمران دی گھر والی۔ سورہ آل عمران اچ اللہ دے، وَإِذْ قَالَتِ امْرَأَتُ عِمْرَانَ، حضرت عمران دی گھر والی ہک ݙینہہ آکھݨ لڳی ہئی، اللہ، عمران دی گھر والی دا آکھݨ کیا ہئی؟ اللہ دے، اوندے پیٹ اچ ٻچے دی امید ہئی، ٻال دی امید ہئی۔ اے پتہ کائنا جو دھی ہے یا پتر ہے، میݙے سامݨے ہتھ ٻیٹھی چیندی ہئی تے آہدی ٻیٹھی ہئی، اے پروردگارا، إني نذرت لک ما فی بطنی محررا۔ حضرت عمران دی گھر والی آکھݨ لڳی، ساݙے واسطے سبق ہے، اللہ مثالاں ݙیندن تاکہ ساݙے واسطے سبق بݨے۔ اللہ نے فرمایا، عمران دی گھر والی آکھݨ لڳی ہئی، اے پروردگار، میݙے پیٹ اچ جیڑھا کجھ ہے، اے توں ڄاݨدا ہیں، دھی ہے یا پتر ہے۔ اللہ، میݙے پیٹ اچ ما فی بطنی محررا، اللہ، میݙے ڈھڈ اچ جو کجھ وی ہے، میں عمران دی گھر والی کلی ٻیٹھی ہاں، تے تیݙے نال وعدہ کریندی ہاں، میݙا ٻال زندگی ساری تیݙے ناں تے گزریسی۔ لک نذرت لک۔ اڄ کل وݙی چاہ پئی پئی ہے جوانیں کوں، محرم ہے، آہدے سئیں خیریت مول صاحب، ٹائم ݙیوائے، ٹائم ݙیوائے، ٹائم ݙیوائے۔ میں کہ محرم دے بعد، آہدن ول کیا فائدہ؟ میں کہ کیوں؟ آہدن اللہ دے ناں دی کرݨی ہے۔ میں کہ محرم دے بعد اللہ چھٹی تے ہوسی؟ محرم دے بعد اللہ چھٹی تے ہوسی؟ نعوذ باللہ۔ بڑے بڑے لوگ ٹکٹاں کرا کے، میرے پیارے بھرا، چھٹیاں گھن کے غیر ملکوں محرم وچ اپݨے گھریں وچ آندن۔ میں کہیا کیݙے؟ آہدے وݙیاں کوں سنبھالݨ آئے۔ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ صلی اللہ علیہ وسلم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بݨایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے، انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، عزیزو، تساں احباب دا وقت قیمتی ہے۔ پروگرام کوں مختصر کریندے ہوئے چند معروضات اور چند گزارشات تساں احباب دی سماعت دے حوالے کرݨا چاہنداں۔ دعا ہے اللہ تعالیٰ تہاݙا ساݙا اے مل ٻہݨا، حاضر ہووݨا اور کتاب و سنت دیاں اے باتاں سݨنیاں اللہ سوہݨا اپݨی بارگاہ عالیہ اچ قبول فرما کے اساں ساریاں واسطے نجات دا ذریعہ بݨاوے۔ پہلی گزارش اے ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے تہاکوں ساکوں پیدا ایں واسطے کیتے تاکہ اساں ایں زندگی اچ آ کے اچھے عمل کروں، نیک عمل کروں، صالح عمل کروں۔ الذی خلق الموت والحیاۃ لیبلوکم ایکم احسن عملا۔ قرآن مجید وچ اللہ تبارک و تعالیٰ نے اے بات سمجھائی ہے کہ تہاݙی زندگی اور تہاݙی موت دے پیدا کرݨ دا مقصد اے ہے تاکہ اللہ تعالیٰ تہاکوں ݙیکھے، آزماوے، چیک کرے، تہاݙے وچوں کیڑھا بندہ ہے جیڑھا اچھے عمل کریندے، چنڳے کم کریندے۔ کم تاں ساریاں کرݨ، جیڑھا بندہ دنیا وچ آئے، جیکوں رب نے زندگی ݙتی ہے، او کوئی نہ کوئی کم وچ مصروف ضرور ہے۔ اوں اپݨی زندگی گزارݨی ضرور ہے، لیکن بعض کم ایسے ہوندن جنہاں نال شیطان راضی رہندے اور رحمان ناراض ہو ویندے، اور انہیں کمیں دے بدلے وچ اللہ تبارک و تعالیٰ نے انہیں بندے واسطے جہنم بݨائی ہے۔ اور بعض بندے ایسے کم کریندن جنہیں کمیں اور اعمال دے بدلے وچ شیطان ناراض ہو ویندے تے رحمان راضی ہو ویندے۔ اور اینجھے بندے واسطے اللہ نے جنت بݨائی ہے۔ ساکوں اے کوشش کرݨی چاہیدی ہے، اساں اچھے کم کروں، چنڳے کم کروں، بہترین عمل کروں، کیونکہ جیڑھے ویلے بندے دی زندگی وچ چنڳے عمل ہوسن تے اللہ وی راضی تھیسی، بندہ مستجاب الدعوات وی بݨسی، یعنی اللہ اوندیاں دعائیں قبول کریسی، اور اللہ تعالیٰ اوندے اتے رحمت وی کریسی، اور اللہ اوندی زندگی کوں وی سوہݨا بݨیسی، پاکیزہ بݨیسی، خوشگوار بݨیسی۔ اللہ اوکوں برکت وی ݙیسی، رحمت وی ݙیسی، اور اللہ اوکوں عزت وی ݙیسی۔ گزارش ہے کہ بندے کوں اچھے عمل کرݨے چاہیدے۔ قرآن مجید وچ اللہ نے فرمایا، من عمل صالحا من ذکر او انثیٰ وہو مؤمن فلنحیینہ حیاۃ طیبۃ۔ جیڑھا بندہ یا جیڑھی بندی، مرد یا عورت، نیک عمل کرے، صالح عمل کرے، اچھا عمل کرے، ایمان دی حالت وچ، عقیدہ توحید دی حالت وچ، اور ارکان ایمان کوں پورا کرے، فرمایا، فلنحیینہ حیاۃ طیبۃ، اللہ اوندی زندگی کوں سوہݨا بݨا ݙیسی، اوندے اچھے عمل دی برکت نال۔ قرآن مجید دے ٻئے مقام تے اللہ نے فرمایا، والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات۔ قسم ہے زمانے دی، عصر دے وقت دی، انسان خسارے اچ ہے، گھاٹے اچ ہے۔ لیکن او انسان خسارے اور گھاٹے کے بچ ویسی جیندے اندر ایمان ہوسی اور جیندے اندر نیک، صالح، اچھے عمل ہوسی۔ عمل ضروری ہے۔ عمل ہوسی تے اللہ ہر قسم دی دعا قبول کرن۔ او جیڑھے بندے غار اچ پھس ڳئے ہن، کئی سال پہلے ہک اردو دی کتاب ہوندی ہئی، چوتھی کلاس دی، جیندے اچ سبق ہوندا غار کا پتھر، جیندے اندر ہک صحیح ترین حدیث دا واقعہ موجود ہے کہ ترائے بندے ہن جیڑھے مزدوری دی غرض نال او سفر پئے کریندے ہن، بارش دی وجہ توں، طوفان دی وجہ توں ہک غار اچ داخل تھئے۔ پتھر اتوں کنے ڈھٹھا اور غار انہاں دی بند تھی ڳئی، او نکلݨ چاہندے ہن، نہ نکل سڳدے ہن۔ لیکن انہاں نے اللہ دی بارگاہ اچ دعا کیتی اور اپݨے اپݨے نیک عمل کوں پیش کیتے نے بطور وسیلہ۔ وسیلے دے طور تے اللہ دے سامݨے عمل پیش کرݨا درست ہے۔ وسیلے دے طور تے اللہ دے سامݨے کہیں شخصیت کوں پیش نہیں کیتا ونڄ سڳدا، لیکن عمل دے ذریعے اساں آکھ سڳدے ہیں کہ اللہ، میں فلاں عمل نیک کیتم، تیری رضا واسطے کیتم، ایندے ذریعے میری فلاں بلا مصیبت کوں ٹال ݙے۔ انہیں ترئیے غار اچ پھسیے کھڑے ہن، انہاں نے اپݨے اپݨے نیک عمل پیش کیتن، دعا کیتی، اللہ نے کیا کیتا؟ اللہ نے اوں پتھر کے انہاں کوں نجات ݙے ݙتی۔ یعنی اگر بندے دے پلے نیک عمل ہووے، نبی علیہ السلام دی حدیث ہے، گناہگار عورت آئی تے اوں پیاسے کتے کوں پاݨی پلایا تے اوندی تریہہ مر پئی تے او بچ پیا۔ یعنی اچھا عمل کیتے سی، رب نے دھرتی دے اتے اوں گناہگار عورت دے گناہ معاف کر ݙتے۔ یعنی نیک عمل ہووے، اللہ مصیبتیں کنے بچیندے، جیویں غار آلیاں کوں بچایا سی۔ نیک عمل ہووے تے اللہ گناہ معاف کریندے، جیویں ایں گناہگار عورت دے گناہیں کوں اللہ نے معاف کیتے۔ عمل نیک ضروری ہے، صالح عمل ضروری ہے۔ بغیر پاسپورٹ، ویزے، ٹکٹ دے بندہ غیر ملک نہیں ونڄ سڳدا۔ بغیر تیاری دے بندہ ہک جگہ کے ٻی جگہ نہیں ونڄ سڳدا۔ بغیر تیاری دے بندہ دھی پتر نہیں پرنا سڳدا۔ بغیر تیاری دے بندہ اپݨے موئے ہوئے دے جنازے دا اہتمام نہیں کر سڳدا۔ بغیر تیاری دے بندہ ہک چند میل دا سفر نہیں کر سڳدا۔ آخرت دا سفر، قبر دا سفر، میدان محشر دا سفر، اللہ دی جنت تک پہنچݨ دا جیڑھا سفر ہے، او نیک عمل دے ذریعے ممکن ہے، اچھے کم دے ذریعے ممکن ہے۔ جیڑھی آخرت دے سفر دی تیاری ہے، او نیک عمل ہے۔ نیک عمل ہے تے سفر سوہݨا ہے، اگر نیک عمل نہیں، اچھا عمل نہیں، تے آخرت سوہݨی کائنی۔ ساکوں کوشش کرݨی چاہیدی ہے، اپݨی ادا ٹھیک کرݨی چاہیدی ہے۔ ہیں واسطے شریعت نے، دین نے، اسلام نے، نبی کریم دی تعلیم نے ساکوں پابند کیتے۔ بھئی، کوئی بندہ بیمار تھیوے، تیمارداری کر آیا کرو، کوئی بندہ فوت تھیوے، جنازہ پڑھ آیا کرو، ہمسائیں دا خیال کیتا کرو، سالن گھر وچ بݨاؤ، سالن دا شوربہ ذرا زیادہ کر چھوڑیا کرو۔ ہمسایہ اگر تہاݙے گھر دی دیوار تے اپݨے گھر دی دیوار ہکا کرݨا چاہوے اور اپݨے چھت دی شتیر تے گاڈر یا کڑی رکھݨا چاہوے، اجازت ݙے چھوڑی کرو۔ اے کیوں اچھے عمل ݙسائے؟ چوری نہیں کرݨی، غیبت نہیں کرݨی، ڈکیٹی نہیں کرݨی، شراب نہیں پیوݨی، جوا نہیں کھیݙݨا بھائی، حسد نہیں کرݨا۔ ہر او کم جیڑھے کم دے ذریعے رب ناراض ہووݨا ہا، اوں عمل کے روک ݙتا ڳئے۔ ہر او کم جیڑھے کم دے بدلے اللہ راضی ہووݨا ہا، او کم دا حکم ݙتا ڳئے اور تعلیم ݙتی ڳئی ہے۔ پہلی گزارش ہے میری، تمام احباب تھوڑا ذہن نشین کریسو، پڑھے لکھے احباب ٻیٹھے ہو اور اپݨی مصروفیات چھوڑ کے آئے ہو، میں تہاݙا وقت ضائع نہیں کرݨا چاہندا۔ قرآن و حدیث دی دعوت وی ایہا ہے، اہل الحدیث دی دعوت وی ایہا ہے، میں طالب علم دی دعوت اور گزارش وی ایہا ہے کہ اساݙی زندگی سوہݨی اوں ویلے تھیسی جیڑھے ویلے ساݙے اچ کوئی چنڳا عمل آسی۔ اللہ شکلاں نہیں ݙیندا، قد کاٹھ نہیں ݙیندا، کاٹن کرنڈی گاجا، نہ، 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 اے تاں بھل ہے تہاکوں۔ اللہ اگر مال پیسہ ݙیکھے ہا، نمرود کݙاہیں تباہ نہ تھیوے ہا۔ اللہ اگر حیثیت ݙیکھے ہا تے فرعون کݙاہیں غرق نہ تھیوے ہا۔ اللہ حسن ݙیکھے ہا تے ابو لہب کݙاہیں تباہ نہ تھیوے ہا تے بلال حبشی کݙاہیں مؤذن رسول تے اللہ دی جنت دا وارث نہ بݨے ہا۔ ان اللہ لا ینظر الی صورکم و اموالکم ولکن ینظر الی قلوبکم و اعمالکم۔ اللہ جݙاں بندے تے راضی تھیوݨ دا ارادہ کریندے، اللہ بندے دے عمل ݙیہدے۔ عمل تھوڑا کیوں نہ ہووے، عمل ہووے، چنڳا کوئی کم ہووے بندے دا زندگی اچ۔ نبی علیہ السلام دی حدیث ہے نا، ذرا غور کرائے، اے تمہیدی باتاں ذہن نشین اگر ہو ڳیاں تے اڳلی بات میݙی آپے سمجھ آوے۔ آپ نے فرمایا، پہلے دور دا ہک بندہ تے او مر ڳیا، نیک بندہ، لیکن او مر ڳیا۔ موت تے ہر کہیں تے آوݨی ہے، نیک تے وی، بد تے وی۔ ذرا سمجھݨ والی بات۔ آپ نے فرمایا، اللہ اوکوں قیامت آلے ݙینہہ آکھسی، یا اللہ اوکوں آکھسی مرݨ دے بعد، آکھیا آسی، ہاں بھئی، تیݙا کوئی عمل ایسا جیڑھا تیکوں یاد ہووے، جیڑھا میکوں ݙسیں تے میں اللہ تیݙے تے خوش تھی ونڄاں۔ کوئی عمل، یعنی بات عمل دی کیتی ویندی پئی ہے۔ قیامت آلے ݙینہہ جیڑھا حساب کتاب تھیسی، او عمل دا تھیسی۔ عمل ہے تے کامیابی۔ ساݙی اولاد ہی چنڳے کم کرے تے ساکوں پسند ہوندی ہے، ماڑے کم کرے تے اساں عاق نامہ کر ݙیندے ہیں تے دفع کر ݙیندے ہیں۔ بیوی او پسند جیڑھی چنڳے کم کرے، اولاد او پسند جیڑھی چنڳے کم کرے، شاگرد او پسند جیڑھا چنڳے کم کرے، چھوٹے بھرا او پسند جیڑھا چنڳے کم کرے، غلام، ملازم، نوکر ساݙا او ساکوں پسند جیڑھا چنڳے کم کرے، تے اللہ کوں وی او پسند جیڑھا چنڳے کم کرے۔ چنڳا کم ضروری ہے۔ آہدن نا، چنڳے بݨو بھئی، چنڳا کم کرو، جیسا کرو گے ویسا بھرو گے۔ اچھائی کرو، اچھائی تھیسی تہاݙے نال۔ اے جیڑھا امن ہے، اے جیڑھی اصلاح ہے، اے جیڑھا معاشرہ ہے، ایندے وچ بندے دا اپݨا کردار ہوندا ہے۔ معاشرہ چند لوگوں کے اکٹھے رہنے کا نام ہے۔ اے اساں ہݨ چار دیواری اچ ہک صحن اچ سارے اکٹھے ٻیٹھے ہیں، ایکوں معاشرہ آہدن۔ 10 گھر ہن ہکے ٹاؤن اچ، انہیں 10 گھریں کوں معاشرہ آہدن۔ 20 گھر ہن ہکی وستی اچ، انہیں 20 گھریں دے رہݨ کوں کیا آہدن؟ معاشرے دے کوئی سنگ تھوڑی لڳے ہوندن۔ پنج بندے دے اکٹھے رہݨ دا ناں معاشرہ ہے۔ اور اے پنج بندے آپس اچ اپݨے عمل ٹھیک کر گھنن، معاشرہ ٹھیک ہے۔ حکومت دا کیا مسئلہ ہے؟ فوج دا کیا مسئلہ ہے؟ ایس ایچ او دا کیا مسئلہ ہے؟ ایم این اے، ایم پی اے دا کیا مسئلہ ہے؟ میݙی حویلی دی جیڑھی خرابی ہے، او میݙی وجہ توں ہے نا۔ قرآن گواہی ݙیندے، ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس۔ جݙاں وی روئے زمین تے فساد آندن، کیڑھی وجہ توں آندن؟ لوکاں دی اپݨی بداعمالی دی وجہ توں۔ لوکیں دے عمل ٹھیک ہوون، امن ہی امن ہے، سکون ہی سکون ہے۔ ایں واسطے پہلی جیڑھی گزارش ہے، او اے ہے کہ اساکوں کیڑھی شے دی ضرورت ہے؟ اچھے عمل۔ اڄ جیڑھی تبدیلی دی ضرورت ہے نا، او عمل دی ضرورت۔ جمعہ فرض ہے، کیوں؟ تاکہ سݨو تے عمل کرو۔ عید دا خطبہ سݨو، کیوں؟ تاکہ سمجھو تے عمل کرو۔ قرآن دے 30 سپارے کیوں ہن؟ تاکہ سمجھو، سݨو تے عمل کرو۔ نبی پاک دی تعلیمات کیوں ہن؟ تاکہ سݨو، سمجھو تے کیا کرو؟ عمل کرو۔ اذان دا ذکر ہے، نماز دا ذکر ہے، تاکہ اساں کیا کروں؟ چنڳے کم کروں۔ اڄ اتھائیں موت آ ونڄے، آ سڳدی ہے۔ اے تساں چند ݙینہہ کولوں کلپ ہک گردش کریندا پئے میڈیا تے، او ہک پروفیسر تے ٹیچر لیکچر ݙیندے، اوندی روح قبض تھی ڳئی ہے، مر ڳئے۔ ٻیا ہک بندہ جیڑھا میچ کھیݙدا کھڑے، اوندی کیفیت وی اوہا بݨی۔ کیا پتہ ساکوں کیڑھی حالت اور کیفیت وچ موت آوے، کہیں ویلے وی آ سڳدے۔ روٹی کھاندے موت آ سڳدی ہے بھئی، اللہ پچھسی، ساݙے کولوں تھوڑی پچھسی اللہ۔ کیا شراب پیندے موت آ سڳدی ہے؟ ہݨ جو موت آوے، ہݨ اڄ رات ساݙی زندگی دی آخری رات ہووے، ہر کوئی ذرا سوچے کہ اساں ایں قابل ہیں کہ اساݙی قبر روشن تھیوے؟ ساݙے عمل ایں قابل ہن کہ اللہ ساݙے اتے کوئی رحمت کرے؟ ہݨ اگر ساݙے اتے موت آوے، عمل ضروری ہے۔ پہلی میری گزارش ہے، اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمائے، الذی خلق الموت والحیاۃ لیبلوکم ایکم احسن عملا۔ زندگی رب نے بݨائی ہے، موت رب نے بݨائی ہے۔ اے مرݨ دی وجہ تے مارݨ دی وجہ تے موت دی وجہ، زندگی دی وجہ تے حیاتی دی وجہ تے جاڳݨ دی وجہ تے زندگی گزارݨ دی وجہ، یا اللہ کیا ہے؟ تاکہ پیسہ کماؤ؟ نہیں، نہیں۔ نہیں، نہیں، او زندگی انہاں دی گزردی پئی ہے، موت وی انہاں تے آندی ہے جیڑھے پیسہ کائنی کمیندے پئے۔ زندگی سیم گزردی ہے ساریاں دی، غریب دی وی زندگی گزردی پئی ہے تے امیر دی وی۔ لیکن اے امیری، غریبی، پیسہ کماوݨ ساݙی زندگی دا مقصد ہی نہیں۔ اے جیڑھے کملے تھئے ودے ہیں۔ اچھا، اللہ زندگی کیوں ݙتی ہے؟ جٹاکی شٹاکی کروں، ایں واسطے ݙتی ہے اللہ نے؟ نہیں۔ اے تاں تہاݙی ضرورت زندگی ہے، مقصد زندگی نہیں۔ یا اللہ، زندگی کیوں ݙتی ہے؟ نک، کن، زبان، اکھ، دماغ، ہتھ، پیر، اے اعضاء ݙتے نی، اے جیڑھے جسم دے اعضاء بݨائے نی، اے ول ٻیا کتھائیں سپیئر پارٹ ملدا ہی نہیں۔ اللہ، آخر وجہ کیا ہے؟ اللہ تعالیٰ فرمیندے، تہاکوں زندگی ݙتی ہم، زندگی ݙیوݨ دا مقصد اے ہئی، ولا موت ݙیوݨ دا مقصد اے ہئی، تاکہ تساں چنڳے عمل کرو۔ جیڑھا عمل کریسی تے میں اللہ اوندے واسطے جنت بݨائی ہے، تے میں اللہ نے عرش دی چھاں بݨائی ہے، میں اللہ نے اپݨے محبوب دے ہتھوں حوض کوثر بݨائے می، تے میں اللہ نے اپݨا دیدار بݨائے۔ اے زندگی عارضی ہے، 20 سال، 30 سال، 40 سال، 50 سال، 60 سال، 70 سال، وݙی حد 80 سال، 60 دے بعد جیڑھی عمر ملے او بونس ہوندے اللہ دی طرفوں۔ اللہ دے عمل کر گھنو۔ اے نماز، اے عمل ہے، قرآن دی تلاوت عمل ہے، سچ ٻولݨا عمل ہے، خیانت کے بچݨا عمل ہے، امانت داری دا خیال کرݨا عمل ہے، لوگاں دے حقوق دا خیال کرݨا عمل ہے، زبان دا خیال کرݨا عمل ہے، لوگاں نال بھلائی کرݨا عمل ہے۔ اللہ دے جیندے پلے عمل ہوسن، ہوندی آخرت سوہݨی ہوسی۔ او شکل دا کالا ہووے، گورا ہووے، امیر ہووے، غریب ہووے، وݙا ہووے، چھوٹا ہووے، کاریں آلا ہووے، گاݙیاں آلا ہووے، پلاٹیں آلا ہووے، زمینیں آلا ہووے، فصلیں آلا ہووے، وݙا ہووے، جیڑھا وی ہووے، سیاݨا ہووے، ڳالھا ہووے، اللہ دے جیڑھا بندہ چنڳے عمل کر کے آسی، او میں اللہ دی آخرت وچ تے میݙے کاغذیں وچ کھرا ہے۔ بھاویں دال نال روٹی کیوں نہیں کھاندا، وسلے نال گزارا کیوں نہیں کرے۔ کریندا، بھاویں او پتھراں کوں سرہاݨا بݨا کے کیوں نہیں سمدا۔ اللہ آہدے میں شکلاں نہیں ݙیہدا، قد کاٹھ نہیں ݙیہدا، پیسہ نہیں ݙیہدا، مال نہیں ݙیہدا، دانائی نہیں ݙیہدا، سمجھداری نہیں ݙیہدا۔ الذی خلق الموت والحیاۃ لیبلوکم ایکم احسن عملا۔ اللہ آہدے میں چیک کرݨا چاہندا کیڑھا ہے جیڑھا چنڳے عمل کرے۔ اے ہئی میری پہلی گزارش۔ عمل، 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 عمل۔ علامہ اقبال رحمہ اللہ وی چپ نہیں ریہے۔ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی۔ یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری۔ خاکی جسم، اے فطرتاً نہ جنتی ہے نہ جہنمی۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دی حدیث دا ترجمہ کیتے حضرت علامہ اقبال نے۔ امام کائنات جیڑھے ویلے معراج تے ڳئے ہن، واپس آئے ہن، آپ نے فرمایا، میری امت دے لوگو، میرے بابے ابراہیم علیہ السلام نال ستویں آسمان تے ملاقات ہوئی ہئی، تے حضرت ابراہیم تہاکوں سلام ݙیندے ہن، پوری امت کوں سلام ݙیندے ہن، تے آہدے ہن، میری امت کوں سلام ݙیوائے، اپݨی امت کوں میݙے سلام ݙیوائے۔ ٹھیک ہے، سلام مل ڳئے، تے نال اپݨی امت کوں میݙا پیغام ݙیوائے۔ آکھائے، او آخری امت دے لوگو، اے جیڑھی جنت ہے، جنت پلاٹیں دا ناں ہے، جنت نقشے دا ناں ہے، جنت چٹیل میدان دا ناں ہے، جنت زمین دا ناں ہے، حد بندی تھئی ہوئی ہے۔ اللہ دے پاک نبی، اپݨی امت کوں میں ابراہیم دا سلام ݙیوائے۔ تہاݙی مرضی 5 مرلے دا پلاٹ گھنو، تہاݙی مرضی 5 کنالیں دا پلاٹ گھنو، تہاݙی مرضی 5 وگھیں دا پلاٹ گھنو، تہاݙی مرضی 5 ایکڑیں دا پلاٹ گھنو۔ جنت خالی پلاٹ دا ناں ہے، کوئی درخت نہیں، اتھاں کوئی شجرکاری نہیں، اتھاں کوئی نہراں نہیں، اتھاں کوئی دودھ نہیں، اتھاں کوئی شہد نہیں۔ اڳوں تہاݙی مرضی ہے، تساں اپݨے عمل کر کے اپݨے پلاٹ کوں جتنا سوہݨا بݨاؤ، جیویں جیویں جتنا ڳڑ اتنا مٹھا، جیویں تہاݙے عمل چنڳے ہوسن، اللہ تہاݙے جنت دے پلاٹ کوں سوہݨا بݨا ݙیسی۔ جتنا خرچ اتنا رزلٹ ملسی، جتنا تہاݙیاں سوہݨیاں نمازاں ہوسن، اتنا تہاݙا جنت دا پلاٹ سوہݨا بݨدا ویسی۔ جتنا تہاݙی خوشنودی چنڳی ہوسی، اتنا تہاݙا پلاٹ سوہݨا تھیندا ویسی۔ جتنا تساں ہمسائے نال چنڳے ہوسو، اتنا تہاݙا پلاٹ چنڳا تھیندا ویسی۔ جتنا تساں لوکیں نال چنڳے ہوسو، اتنا تہاݙا پلاٹ چنڳا تھیندا ویسی۔ جنت چٹیل میدان دا ناں ہے، عمل ضروری ہے، عمل ضروری ہے۔ قبر اندھارے دا ناں ہے، قبر تنگی دا ناں ہے، قبر سوڑی ہے، لیکن روشن کیڑھے ویلے بݨدی ہے؟ جنت دا باغ کیڑھے ویلے بݨدی ہے؟ لائٹاں کیڑھے ویلے لڳدن؟ اے سی دا انتظام کیڑھے ویلے تھیندے؟ جیڑھے ویلے بندہ چنڳے عمل کرے۔ عمل دے بغیر بندے دا کوئی وزن نہیں، عمل دے بغیر بندے دی کوئی حیثیت نہیں، عمل دے بغیر بندہ جیندا وی بو ماریا ہوندے، مرݨ دے بعد وی بو ماریا ہوندے۔ جیندے وی زمین تے بوجھ ہے، مرݨ دے بعد وی بوجھ ہے۔ سوہݨے بݨنا چاہندے ہو، سیاݨے بݨنا چاہندے ہو، ولی بݨنا چاہندے ہو، چنڳے بݨنا چاہندے ہو، اللہ دی رحمت حاصل کرنا چاہندے ہو، برکت حاصل کرنا چاہندے ہو، اللہ آہدے میں زندگی موت ایں واسطے ݙتی ہے تاکہ تساں کیا کرو؟ چنڳے عمل۔ اے پہلی گزارش ہے۔ اڳلی ڳالھ ہݨ شروع کرݨ پئے۔ سارے سمجھ گھنو میݙا پیغام کہ ساکوں کیا کرݨا چاہیدا ہے؟ اچھا عمل۔ کوئی بندہ آکھے بھئی کیا ہا اتھاں، بھئی اے پیغام آ بھئی چنڳا عمل۔ اے پہلی گزارش ہے۔ اڳلی بات، جیڑھا بندہ عمل نہ کرے، اے ݙوجھی بات کرݨا پیاں، ذرا ذہن اچ رکھائے۔ جیڑھا بندہ عمل نہ کرے، عمل نہ کرے، او بھاویں کروڑاں پتی ہے، اللہ دے ہاں اوندی کوئی حیثیت نہیں۔ پہلی گزارش کیتی ہے، عمل ضروری ہے، نجات، برکت وغیرہ وغیرہ، ہر شے فائدہ اوندے واسطے جیندے پلے عمل ہے، جیندے پلے عمل کائنی، او اللہ کے نہیں پڄ سڳدا۔ ݙیکھݨا میݙے ذرا، تاکہ بات جلدی مکے تے جلدی جلدی تہاکوں فری کریجے۔ نبی کریم علیہ السلام، اے حضرت نوح علیہ السلام دا ناں سݨے وے کرے قرآن وچ، نوح علیہ السلام۔ میں چلو تفصیل وچ نہیں ویندا، ڳالھیں ڈھیر کرݨیاں۔ او پتر جیڑھے ویلے سامݨے پہاڑی تے پیا چڑھدا، قرآن گواہی ݙیندے، اشارہ ݙیساں۔ حضرت نوح علیہ السلام ایویں دامن چا پھیلائے، اللہ دی بارگاہ درخواست کیتی نے، پروردگارا، اے میݙا بیٹا ہے، إن ابني من أهلي، تے تیݙا وعدہ ہئی کہ جیڑھے ویلے سیلاب آیا، میں تیݙے اہل و عیال کوں بچیساں، وإن وعدك الحق وأنت أحكم الحاكمين۔ اللہ تیݙے وعدے سچے ہوندن، میݙے پتر کوں بچائے، میݙے ٹبر وچوں۔ ڳالھ سݨی ذرا، ڳالھ سݨی۔ اللہ سوہݨے نے فرمایا، میݙا پیغمبر آ، توں آہدی ہیں میݙے اہل وچوں ہے، میں اللہ آہداں، إنه ليس من أهلك، اے تیݙے اہل وچوں نہیں۔ اللہ میݙے اہل وچوں ہے، میݙا خاندان ہے، میݙی فیملی the member ہے۔ اللہ آہدے نہیں، تیݙی فیملی the member نہیں۔ نبی اپݨی جا تے سچا ہے، اللہ وی سچا ہے۔ یا اللہ توں فیصلہ کر، اے میݙی اولاد کیوں نہیں، اے میݙا ٹبر کیوں نہیں؟ اللہ نے جواب ݙتے، إنه عمل غير صالح۔ اے میرے پیغمبر، اے جیڑھا تہاݙا بیٹا ہے، اے بغیر عمل والا ہے، یعنی ایندے صالح عمل نہیں۔ میݙا دعویٰ پورا، یعنی ایندے نیک عمل نہیں۔ ہݨ میں، اے ݙیکھو، میݙو بھائی جان، جیندے پلے عمل کائنا، آکھ ݙیواں، او نبی دا پتر کیوں نہ، اللہ دی پکڑ کے نہیں بچ سڳیا، تے توں میں کیڑھے کھیت دے مالی ہیں، ٹاں ٹاں تے پاں پاں گھتی ودے۔ پیغمبر زادہ نہیں بچ سڳیا۔ حاجی صاحب، اوئے حاجی صاحبا، نبی دا پتر نہیں بچ سڳیا۔ تے جناب کوں کیڑھی شے دی پھوت ہے، زمین تے پیر نہیں ٹکدا حضرت دا۔ آکڑ اچ ماوݨ اچ نہیں ویندے، سارے کیڑے مکوڑے سمجھی ودے ہو، ہر کہیں کوں چھلی پچھی اندے ہو۔ پیسے تے ناز ہوسی شاید، رقبے تے ناز ہوسی شاید۔ کیڑھی شے تے آکڑ ہے، کیڑھی شے تے فخر ہے؟ اے پیسہ ہتھ دی میل ہے۔ ایں کمائے ہوئے پیسے نال تے کفن نصیب نہیں ہووݨا، ایں کمائی ہوئی زمین اچ تیݙی قبر نصیب نہیں ہووݨی۔ اللہ دے نوح علیہ السلام دا بیٹا ہئی، اساں نہیں بچایا۔ او بھائی، نہیں بچایا اساں۔ لاؤ فتویٰ۔ یا اللہ کیوں نہیں بچایا؟ اللہ فرمیندے نیک عمل کائنا ہن، جیندا نیک عمل نہ ہووے، او نبی دا بیٹا کیوں نہ ہووے، اساں نہیں بچیندے۔ اڳوں تیݙی مرضی۔ قرآن مجید اچ اللہ نے ٻی جا تے فرمائے، حضرت نوح علیہ السلام دی گھر والی وی کائنا بچی ہئی، حضرت لوط علیہ السلام دی ذال وی کائنا بچی ہئی۔ یا اللہ کیوں؟ اللہ دے عمل چنڳے کائنا ہن، اساں نہیں بچایا، جہنم دی بھا دا ٻالݨ بݨا ݙتے سے۔ ضرب اللہ، اللہ مثال بیان کرے، ضرب اللہ مثلا للذین کفروا امرأة نوح وامرأة لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار، وقیل ادخلا النار۔ اللہ دے اساں نبییں دے بیوییں کوں جہنم دی بھا دا ٻالݨ بݨا ݙتا۔ تساں کیڑھے کھیت دے مالی ہو؟ او چودھریو، اوئے امیرو، اوئے لکھاں تے کروڑاں پتیو، اپݨی کمائی تے پیسے تے ماݨ کرݨ آلیو، نبییں دیاں بیویاں نہیں بچیاں، انہاں دے پلے نیک عمل کائنا ہا۔ نبییں دے پتر نہیں بچے، انہاں دے پلے نیک عمل کائنا ہا۔ تیکوں پیسہ بچیسی، تیکوں تیݙے پلاٹ بچیسن، تیکوں تیݙی زمین بچیسی۔ بھل تیکوں بھل ہے۔ پہلی گزارش ہے، عمل ضروری ہے، عمل ضروری ہے۔ ݙوجھی گزارش ہے، عمل نہ ہووے نا، عمل نہ ہووے تے اللہ نہیں بچیندا۔ اے ݙو باتاں تھی ڳیاں۔ ہݨ تریجھی بات تے غور کر۔ اللہ تعالیٰ نے فرمایا، عمل کیتا کر، عمل کیتا کر، عمل کیتا کر، عمل، عمل، عمل۔ اللہ دا سنیہا ݙیندا پیا۔ عمل کر، بھاویں تھوڑا کیوں نہ ہووے، لیکن ہووے سوہݨا۔ ہووے سوہݨا، تھوڑا کیوں نہ ہووے، ہووے سوہݨا۔ ڈھیر کر سٹیں عمل تے سوہݨے نہ ہووے نا، تے توں ڄاݨ، تیݙا کم ڄاݨے۔ اپݨی مرضی دے عمل نہیں کرݨے، ڈھڳ نہیں بھرݨے۔ ڳنڈھڑیاں نہیں ٻدھݨا عملیں دیاں۔ ایں نہیں کرݨا۔ ڈھیر عمل تیݙے نہیں چاہیدے۔ اڄ کتی ختم کیتے نی؟ 10۔ رمضان اچ کتی ختم کیتے نی؟ 100۔ اڄ کتی تسبیح پڑھی؟ 1000۔ اللہ آہدے میکوں 1000 دی لوڑ نہیں، ختمیں دی تعداد دی لوڑ نہیں۔ حج کتی کیتی ودئیں؟ آہدے نمی ڳݨی، ڈھیر ہن ڳݨیندے نہیں۔ تے تاک اتھائیں چوتھی تے کھڑے، حج ڳݨیندے نہیں، سگریٹ نہیں مکائی۔ حج ڳݨیندے نہیں، اڄاں تک بھیݨیں دے حق نہیں سی ݙتے۔ ایجھے عمل دا کیا فائدہ جیڑھا ڈھڳ لائی ودا ہووے، ڳلڑی ٻدھی ودا ہووے۔ حاجی سݙیندا ودے جوان، سخی سݙیندا ودے۔ اللہ آہدے ڈھیر دی ضرورت نہیں، ڈھیر دی ضرورت نہیں۔ او بھائی، ڈھیر دی ضرورت نہیں۔ عمل ہووے لیکن ہووے تھوڑا، پر ہووے سوہݨا۔ ہووے تھوڑا پر ہووے سوہݨا۔ عمل جیڑھا وی کر، چنڳا کر تے اللہ دی رضا والا کر۔ یا اللہ، عمل سوہݨا کیویں بݨسی؟ میݙی نماز سوہݨی کیویں بݨسی؟ حج سوہݨا کیویں بݨسی؟ میݙی دیگ کیویں سوہݨی بݨسی؟ میݙی خیرات کیویں بݨسی؟ اللہ فرمیندے، جیڑھا عمل وی کیتا کر، اے میݙا بندیا، جیڑھا کم وی کریں، خیرات کرݨ دا ارادہ کریں، نماز پڑھݨ دا ارادہ کریں، تلاوت کرݨ دا ارادہ کریں، حج کرݨ دا ارادہ کریں، عمرے کرݨ دا ارادہ کریں، تلاوت، ریاضت، سخاوت کرݨ دا ارادہ کریں، جیڑھے ویلے نیکی کرݨ دا ارادہ کریں، میں اللہ کریم تیکوں اعلان کرینداں، پہلا طریقہ اے وی نیت بݨائی کریں، میݙا کم اللہ واسطے، میݙا اے کم اللہ واسطے، میݙی اے دیگ اللہ واسطے، میݙی اے نذر اللہ واسطے، میݙی اے نیاز اللہ واسطے، میݙی اے منت اللہ واسطے، میݙا اے پاݨی چلاوݨا میݙے اللہ واسطے، میݙی اے سبیل میݙے اللہ واسطے، میݙا سجدہ میݙے اللہ واسطے، میݙا روزہ میݙے اللہ واسطے۔ قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین۔ التحیات تے جیڑھے ویلے ٻیٹھے ہوندے ہیں، آہدے ٻیٹھے ہوندے ہیں، التحیات للہ والصلوات للہ والطیبات للہ۔ اللہ آہدے جیڑھا کم کریں، جیڑھا عمل کریں، تیݙا عمل سوہݨا تاں بݨسی جݙاں نیت ہووے کہ میݙا اے عمل اللہ دی رضا واسطے۔ کیندی رضا واسطے؟ وݙے وݙے لوگ ہن شودے، عمل کر کر کے اللہ دے ہاں ککھ وزن کائنی۔ کیوں؟ جوان حاجی سعودی توں والا چھٹی تے آیا ودے، خرید کیتی اس۔ کریندے رہندن نا سعودی دبئی والے خرید، کانڈھے ݙیندے نی باقاعدہ۔ خرید دا کانڈھا۔ تے جنہیں دا حق آ خرید دا، انہیں کوں پولہا، 2 وگھے پولہا ٻنے تے ٻلہائے نے، تے اپݨی برادری دا جیڑھا کوڑیل جوان آ، اوکوں سوٹا ݙے کے اڳوں کھڑائے نے۔ ول کھادی اے خرید ساریں بے نمازیں، کھادی اے ساریں ایندے سنگتیں۔ ناں نکلدا پیا، چلدی پئی اے خرید۔ جیڑھے مستحق ہن او ٻنے تے ٻیٹھن۔ میݙو ݙیکھ ذرا، دیگر the time تھئے، ول سارے خرید ونڈݨ آلیاں کوں سݙیس۔ سݨاؤ کیا بݨیا؟ انہاں آکھیا جیڑھے جیڑھے چاول بچدے ہن نا، اساں او پلیٹاں ہکے ٹب وچ سٹیندے آئے ہیں، ترائے چار ٹب تھئے لاتن، آہدے سݙ آؤ فقیراں کوں۔ سݙ آؤ، سݙ آؤ فقیراں کوں۔ اللہ آہدے جیڑھی خرید کیتی ہے نا، بس چھڑی خرید ہی کیتی ہے، ایندے اچ اساں تیݙے اتے راضی کائنسے ہوئے۔ ناں کڈھیا وی، ناں کڈھیا وی۔ تے جیڑھے خرید دے مستحق ہن، سارا ݙینہہ گرمی اچ ماریئی تے لوکیں دے جوٹھے تے بچت انہاں کوں شاپراں اچ پا ݙتی ہئی۔ اللہ آہدے ایکوں خرید نہیں آہدے۔ ایکوں خرید نہیں آہدے۔ نماز پڑھ، خیرات کر، حج کر، لبیک آکھ، عمرہ کر، سبیلاں چلا، لیکن نیت اے بݨا کہ عرشاں والا رب راضی تھی۔ جݙاں میݙے آلی تیکوں نیت ہی کائنی تے میں تیکوں ثواب کیویں ݙیساں؟ تیݙا دل چکر ہی ٻیا ہے، ساکوں تاں تیں یاد ہی کائنی کیتا۔ خیرات تیݙی ایویں چلدی پئی ہے جو کیا ہی بات ہے۔ کانڈھے ہن باقاعدہ، روٹی سالن ہے، چاہ واہ کیا ہے سئیں، حضرت دی خیریت ہے، خان صاحب خیریت کریندے پئے۔ تے جیڑھے مستحق ہن، نال دی ہمسائی بیچاری، او بیوہ ہے تے او اپݨے یتیم دھیریں کوں پرنا نہیں سڳی، ایکوں وی پتہ ہے، ایکوں وی پتہ ہے۔ اے بلکہ ہتھوں اے تبصرے کریندے ٻیٹھا، بھئی ݙٹھے وے، اے اتنا غریب ہن، شودے دے گھر کھاوݨ دی کشے کائنی۔ تے ساݙے اتے اللہ دی رحمت ہے، تے اللہ نے تیرے کنے پچھݨا۔ وݙی خیرات ایہا ہئی، کہیں غریب دے گھروں کہیں دی دھی بھیݨ دی شادی کرا چھوڑیں ہا۔ خیرات وݙی اے ہئی کہ سڄے ہتھ نال خیرات کریں ہا، کھٻے ہتھ کوں پتہ نہ لڳے ہا۔ خیرات تاں نیکی دا عمل اے ہا کہ توں جیویں گوشت تے روسٹ کھا کے ستیں، تیݙا ہمسایہ بکھا نہ سمے ہا۔ تیکوں پیسہ اللہ کت واسطے ݙتے؟ ایں واسطے ݙتے جو جمع کیتی رکھ تے آکڑ کیتی رکھ؟ نہیں۔ اللہ دے عمل کر، پہلی گزارش۔ ݙوجھی، جیڑھا عمل نہ کرے نہیں بچ سڳدا۔ تریجھی، عمل کر بھاویں تھوڑا کیوں نہ ہووے، لیکن ہووے سوہݨا۔ ہووے سوہݨا۔ تلونگڑیاں ونڈ چا، ونڈ ساݙے ناں جا۔ 40 دیگ پکاویں، ساݙا اوندے اچ حصہ نہ ہووے تے توں ڄاݨ تیرا کم ڄاݨ، چھڑیاں دیگاں ہی نہیں۔ ساݙا کوئی عمل دخل کائے نہیں۔ اللہ دے جیڑھا کم وی کر، قرآن کریم اچ اللہ نے گواہی ݙتی ہے، حضرت عمران دی گھر والی، سورت آل عمران، سورت آل عمران، حضرت عمران دی گھر والی، اماں مریم دی اماں، حضرت مریم دی اماں، عیسیٰ علیہ السلام دی نانی سمجھو، نانی، اماں مریم دی اماں تے عمران دی گھر والی۔ سورہ آل عمران اچ اللہ دے، وَإِذْ قَالَتِ امْرَأَتُ عِمْرَانَ، حضرت عمران دی گھر والی ہک ݙینہہ آکھݨ لڳی ہئی، اللہ، عمران دی گھر والی دا آکھݨ کیا ہئی؟ اللہ دے اوندے پیٹ اچ ٻچے دی امید ہئی، ٻال دی امید ہئی۔ اے پتہ کائنا جو دھی ہے یا پتر ہے، میݙے سامݨے ہتھ ٻیٹھی چیندی ہئی تے آہدی ٻیٹھی ہئی، اے پروردگارا، إِنِّي نَذَرْتُ لَكَ مَا فِي بَطْنِي مُحَرَّرًا۔ حضرت عمران دی گھر والی آکھݨ لڳی، ساݙے واسطے سبق ہے، اللہ مثالاں ݙیچن تاکہ ساݙے واسطے سبق بݨے۔ اللہ نے فرمایا، عمران دی گھر والی آکھݨ لڳی ہئی، اے پروردگار، میݙے پیٹ اچ جیڑھا کجھ ہے، اے توں ڄاݨدا ہیں، دھی ہے یا پتر ہے۔ اللہ، میݙے پیٹ اچ مَا فِي بَطْنِي مُحَرَّرًا، اللہ، میݙے ڈھڈ اچ جو کجھ وی ہے، میں عمران دی گھر والی کلی ٻیٹھی ہاں، تے تیݙے نال وعدہ کریندی ہاں، میݙا ٻال زندگی ساری تیݙے ناں تے گزریسی۔ لَكَ نَذَرْتُ لَكَ۔ اڄ کل وݙی چاہ پئی پئی ہے جوانیں کوں، محرم ہے، آہدے سئیں خیریت، مولوی صاحب ٹائم ݙیوائے، ٹائم ݙیوائے، ٹائم ݙیوائے۔ میں کہ محرم دے بعد، آہدن ول کیا فائدہ؟ میں کہ کیوں؟ آہدن اللہ دے ناں دی کرݨی ہے۔ میں کہ محرم دے بعد اللہ چھٹی تے ہوسی؟ محرم دے بعد اللہ چھٹی تے ہوسی؟ نعوذ باللہ۔ بڑے بڑے لوگ ٹکٹاں کرا کے، میرے پیارے بھرا، چھٹیاں گھن کے غیر ملکوں محرم وچ اپݨے گھریں وچ آندن۔ میں کیہا کیݙے؟ آہدے وݙیاں کوں سنبھالݨ آئے ہیں۔ خیرات کرݨی ہے اللہ دے ناں دی۔ اللہ میں کہ سعودیہ وچ کائنا، اللہ سئیں دبئی وچ کائنا۔ اوئے نیتاں ٹھیک کریسوں تے ساݙا عمل سوہݨا بݨسی۔ یاد رکھائے، ݙیکھا ݙیکھی تے نہیں چلݨا، رسم رواجیں تے نہیں چلݨا۔ سارا سال ابے دی قبر نہیں سی سنبھالی، سارا سال خیریت نہیں سی کیتی، ایکوں اڄ خیریت یاد آ ڳئی۔ اللہ دے جیڑھا کم وی کر، اچا جواب ݙیو ذرا، کیندے واسطے کر؟ ݙیکھ یار، تساں ناں نہیں وے گھندے، میں اپݨا ناں تھوڑی گھنوائے۔ کیندے واسطے کر، کیندے واسطے؟ او کہے ݙیکھ، مونگ پھلی ہک ونڈ چا، پر ونڈ کیندے ناں دی؟ دمیدے ونڈ چا، دمیدے۔ ڄاݨدے ہو دمیدے؟ او دمیدے ڄاݨدے ہو؟ دمیدے ونڈ، تپاشے جیکوں آہدن، کھجوراں ونڈ۔ اوئے خیریت کرݨی ہے نا، کہیں کوں معاف کر ݙے، اے وی ٻہوں وݙی خیریت ہے، لیکن کر اللہ دے ناں دی۔ آکھ سکی بھیݨ کوں سݙ سویرے، آکھ محرم دے نیک ݙینہواراں ہن، ونڄ میݙی بی بی، میں تیکوں معاف پیا کرینداں۔ اللہ دی قسم ہے، 100 دیگ وی پکاویں، ایں تیݙی کیتی ہوئی خریت دا مقابلہ نہیں کر سڳدی۔ معاف کر اپݨی بھیݨ کوں، کر اپݨے بھرا کوں معاف، محرم دیاں ݙینہواراں ہن۔ انہیں ݙینہواریں اچ شمر آکڑ کیتی ہئی تے صلح نہ کیتی ہئی تے سر نہ نوایا ہاسی۔ محرم دے ݙینہواریں اچ اگر معاف نہ کریں تاں تیݙے دیگیں دا کیا فائدہ ہے؟ محرم دے ݙینہواریں اچ بھیݨیں بھراویں کوں سینے نال نہ لاویں تاں تیݙے قبرستان ونڄ کے وݙیں کوں سنبھالݨ دا کیا فائدہ ہے؟ وݙی خریت ایہا ہیوی جو خندہ پیشانی دا مظاہرہ کر۔ محرم دی وݙی خریت اے ہیوی، نمازی بݨ ونڄ۔ جیڑھا کم وی کر، کیندے واسطے؟ او اچھا کم ہے۔ او کیندے واسطے؟ او اچھا کم ہے، بھاویں تھوڑا کیوں نہ ہووے۔ اللہ دے آہدی ٻیٹھی ہئی جو جیڑھا کجھ ہے میݙے ڈھڈ اچ، اللہ کیندے ناں دا ہے؟ ٻولو ٻولو، کیندے ناں دا ہے؟ ذہن اچ آسی بھئی پتر ڄاسی، دیندار بݨیساں، دین دا خادم بݨیساں۔ اڳلی ڳالھ سݨیں ذرا۔ تے اللہ پاک نے فرمائے، اڄاں پیٹ اچ ٻال دیاں امیداں، منت مندی ٻیٹھی ہئی تے کیندے ناں دی؟ ٻولیندے نہیں وے؟ ٻولیسو تاں میں تہاݙی جان چھڑیساں۔ کیندے ناں دی؟ تے نال آکھݨ لڳی ہے، پروردگارا، ہائے کتنا سوہݨی بات ہے۔ اڄاں آیا نہیں ٻال، پہلے آہدی ٻیٹھی ہے، اللہ پاکا، اے جیڑھی نذر منی ہم تیݙے ناں دی، بس اے وی دعا ہے، ایکوں قبول چا کر، ایکوں قبول چا کر۔ اللہ دے جیڑھے ویلے مدت گزردی رہ ڳئی، جیڑھے ویلے وضع حمل the time آیا تے ٻال دی پیدائش دا وقت آیا، حضرت عمران دی گھر والی دی نیت اے ہئی، یا میݙا پتر ڄوسی، میں دین دا خادم بݨیساں، اللہ واسطے اوندی زندگی قربان کر ݙیساں۔ اللہ دے فلما وضعتها أنثى، جیڑھے ویلے وضع حمل تھئے، پتر نہ ہا، دھی ڄا پئی ہے، دھی ڄا پئی ہے۔ قالت إني وضعتها أنثى، تے فوراً فکر کرݨ لڳی ہے، اللہ میݙی نذر دا کیا بݨسی، میݙی منت دا کیا بݨسی؟ میں آکھیا ہا میݙا پتر ڄوسی تے تیݙے ناں تے قربان کریساں۔ اللہ اے تاں دھی ڄا پئی ہے۔ اللہ نے جواب ݙتے، اوئے عمران دی گھر والی آ، ساݙے ناں تے کر چھوڑیا وی، جیڑھا کجھ ہا اے تاں ساکوں پتہ۔ ٻال اگر بیٹی ڄائی ہے، ول وی اساں تیݙی منت قبول کر چھوڑی ہے۔ ایندا ناں وی اساں آپ پئے رکھدے ہیں، سميتها مريم، ایندا ناں مریم ہوسی۔ تیں وی نہیں رکھݨا، کیونکہ تیݙے پیٹ اچ جیڑھا کجھ ہا، او ساݙے ناں دا ہا۔ ایندی کفالت وی ساݙے ذمے، ایندا ناں وی ساݙے ذمے۔ تے اڳلی ڳالھ وی سݨ، وليس الذكر كالأنثى۔ اے عمران دی گھر والی، بھاویں جتی مرضی پتر ڄائے ودن، اے جیڑھی مریم تیکوں پیدا تھئی ہے، اے پتریں ورگی نہ ہوسی۔ کئی پتر رل ونڄن تے مریم دی شان دا مقابلہ نہ کر سڳسن۔ اللہ نے مریم دی کفالت حضرت زکریا دے ذمے لائی، مریم دی اللہ نے حفاظت فرمائی۔ حضرت مریم وݙی تھی آئی، شادی دے بغیر اللہ نے حضرت عیسیٰ دی پیدائش کروائی۔ اللہ دے ول اساں نذر پوری کر چھوڑی آئی۔ ساری زندگی حضرت مریم ساݙے دین دی خدمت گزار رہ ڳئی ہے۔ حضرت عیسیٰ وی ساݙے دین دا خدمت گزار رہ ڳئے۔ آکھݨ اللہ اے چاہندے، منت ہئی، نذر ہئی، منوتی ہئی، یا جیڑھا کم اللہ دے ولی کرے نا، نیکی دا جیڑھا عمل ہووے، کیندے واسطے کریندے ہن؟ ٻولو، کم جیڑھا ہی کروں فی سبیل اللہ، فی، ٻولیندے نہیں بھیا، فی سبیل، اے سبیل، سبیل۔ چلو او با سبیل اللہ والا سبیل نہ، اے ساݙے والی سبیل جیڑھی اڄ کل ماشاءاللہ مارکا سݙ سݙ ودے پلیندن۔ سݙ سݙ فی سبیل اللہ۔ اے جیڑھی سبیل ہے، ایں سبیل دے بعد کیڑھا لفظ ہے؟ اللہ۔ سبیل دے بعد کیڑھا ناں ہے؟ ٻولیندے نہیں وے۔ سبیل ہووݨی چاہیدی ہے، پر کیندے ناں دی؟